طيب نبدأ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. يا شريف. نعم. اقرأ. تبطأ، تخشى، تبطأ. نعم. تغشى. تغطى. تغطى. نعم، ما معنى تغطى؟ غطى معنا غشية، غطى برا نفسه معنا كمان. تغطي. تغشى تغطي معنى فرو. نعم. نعم. فرو. نعم. تغطي أي ما تيجي مثالك تغطية الوجه مكانينه. تغطية الوجه أي مون فرو. تغطي أي فرو نوتا ما تجهم. أهمما هل أتاك حديث الغاشية؟ غاشية كخبر كالإرفانا همين أسوابيتو. نعم يا حليم. نعم. نعم، الغاشية ما معنى الغاشية؟ القيامة التي تغطى مخلوقات التي تغشى. القيامة التي تغشى المخلوقات. نعم، اقرأ يا حليم. نعم. اقرأ. أي توذم. نعم. القيامة الغاشية معنى القيامة قيامة دوس. قيامة دوس يكون دوس التي تغشى المخلوقات. مخلوقات نوتا الله سبحانه وتعالى وفدوا فواتكتي تغشى فروي جندا دوه. أي فروي جندا معنى كبا أي معنى كي تغطيهم أبيهم فردا كل بين أبيهم هاشكانو فردا كل أبيهم فروي جندان. أهمما هل أتاك حديث الغاشية؟ كاليك فانا هميا غاشية كخبرتن أسوابيتوه. الغاشية كي أي القيامة. قيامة دوها ديفا وننتهو ترين دمه. قيامة دوها غاشية كننديفا وني التي تخشى المخلوقات. وليها مخلوق تن إدوهم فروي جنداتي معنى كي أي تغطيهم معنى كميهم فردا كرمجن دانه. عبد الله رشيد. أستاذ. نعم، حديث الغاشية. حديث الغاشية خبر القيامة. خبر القيامة. قيامة دوك خبرتا. أيما هل أتاك حديث الغاشية معنى كبا عبد الله؟ عليه فانا أنا أستاذ. حديث الغاشية كي خبر القيامة. قيامتك خبرتا. أتاك كالير فانا هم أسا. هل كمان كي هي. أيما هل أتاك حديث الغاشية كالير فانا هم قيامتك خبرتا أسا ويتوي. نعم. نعم يا عزرا. نعم. اقرأي. خاشعة. نعم. ما معنى خاشعة؟ ذليلة خاضعة. ذليلة خاضعة. ذليلة أي نكمة بجنبا. خاضعة أي بولنبا كيومن بجنبا. معنى كي إدوهم ميسا كنت بيني ورب بايكم يهون نكمة أدي ورب بڑا بولنبا كيومن جنفا إمهون تبيني. هل أتاك حديث الغاشية؟ وجوه كمعنى كبازرة. مونتا إميهم كمونتا. مونتا مهار وجوه أي معرفة نكرة. نكرة. دو نعم. nakira ke bani ki bagan nakira ke bani wujuh ini manne ke kahu ke bunu tak kahu ke bunu kaman do ekam al wujuh ek kuriyang alif lam atujja ibenge ei waki mihe ke munu kam
ekam wujuhun mu takike ini ma ei kahuge mu ne kamen no inge ehme yam mikeni nakira den nakira minan wujuhun tanwina do ubu fili defile nano ek mane ki ek ehim battar beswe nakira ek tanwin jehi jakam mani nama ek mane ki ek devara battar beswe ehme ma wujuhun mu takibe yawma idhin edwahum khashi'a birwati wagamba mu takan edwahum be khashi'a ek mane ki zalira nikamati wagamba khadi'atun bolamba kiyamam wagamba mu takan edwahum be ehme ma ei emihum birun gos nikamati wagan gos emihum birugam fatibe wahaka ehme ma ei evvattare gabihum wujuhun yawma idhin khashi'a edwahum mu takbe emihum mu takunani nikamati we adi birwati wefe lisha نعم عاملة اسم فاعل من العمل من عمل من عمل عمل كمان كمان عملت عملت نوت مسكت كوفي ده عامل أي مسكت بها مهار كوريغا وارا كوريغا وجيا إسلامي مركز كهونا عامل أميهم كيونيفورم كسونا عامل جهاب إيه كمان كي مسكت بها عمل أي فعل ماضي يعمل فعل مضارع يعمل فعل أمر عامل مسك كرابيها إما عاملة إج مؤنث عاملة مسك كرابيها أنهمها اسم فاعل من عامل طيب عاصمة ناصبة اسم فاعل من نصب من بمعنى نصب بمعنى تعب نصب إجا اسم فاعل كي أي ناصب نوتا ناصبة بمعنى إجا معنى كي كبا تعب وربريبم تعب معنى كي وربريبم إما عاملة ناصبة مسك كوكوكوغوس وربريبفا هن ميها مونو ماتي هن غوتا معنى كي مساعدة كميها بورا مسك كرمون غوس warab borab warbali wima emihge munu hunna gota mi bami hunga munu hunnane qiyamen dum wujuhun yawma idhin khashi'a bayakumi hunga munu tan edwahum hunnane warab boda nikamati we birugam fa wa haluga ei emihunga munu tan hiwane amilatun nasiba warab bura masakkate kuramun gos emihum warbali fa hunna faran emihunge munu tan hunnane نعم يا عارف تسلى نارا حامية. نعم تعذب في نار شديدة الحرارة. في شديدة الحرارة تعذب مانكي امونته كأهل ورنا إغتان إهنا خاشعة جمونو أهل ورنا تصلى نارا حامية تصلى تعذب إمهنا عذاب دبنه في نار عرفان غنك تريغا تعذب في نار إمهنا عذاب دبنه عرفان غنك تريغا كون كهر عرفان شديدة الحرارة هونو كان غدا عرفان غنك تريغا إمهنا عذاب دبن دانه تصلى نارا حامية أي تعذب في نار شديدة الحرارة حرارة أي هونكا شديدة ورغدا هونكا ورغدا أريفان غنج تريغا إبامي هنا عذاب دبمون داني خديجة حسن خديجة حسن محمد أحمد نعم أستاذ.
اقرأ. عين آنية ماء عين بلغت حرارتها درجة حرارتها نوم درجة خديجة النهاية. كنت مدن محمد دمكن خديجة فرصة ماء عين بلغت حرارتها درجة النهاية. درجة النهاية. عين كمان كي آرو آرو ماء عين فين آرك ماء عين فين آرك بلغت مانكي فورا فافو حرارتها ايك هونكم حرارتها مدها ضمير داني كندنا كمحمد اي جامد نو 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 الفان هونو كما حرارتها ماء عين ماء عين آروغ فين آروغ فينوغ هونكم غدوة فاهونني درجة النهاية إيه إم متي درجة النهاية إيه معنى كي إم متي درجة إم متي درجة إيه هونكم غدوة غصفة هناني ماء عين آرج فني بلغت حرارتها إيه هونكم غدوة غصفة هناني درجة النهاية إم متي درجة إيه هونكم غدوة غصفة هناني. شافي عفوا خديجة. نعم أستاذ. ضريع نبات ذو شوك ورائحة خبيثة. نعم نبات نكي غهي ذو شوك كي كاشي فلا فهن غهي كي نبات ذو شوك كاشي فلا فهن غهي رائحة كي كبا بس ورائحة خبيثة نبا وسدواني خبيثة نبا وسدواني ذو شوك كاشي فلا فهن غهي ورائحة خبيثة أدي نبا وسدوان داني. شافي. نعم أستاذ. شافي أسلمت. وجوه ناعمة ذات حسن ونعيم وبهجة. طيب مهار من ديوانا بطرق مو أسا ووجوه أدي مونو تكبية مهار فرتما وجوه يومئذ خاشعة فرتما بطرقي أي بيروتي نكمتي وفاوا مونوتا ديوانا بطرقي ووجوه يومئذ ناعمة ديوانا بطرقي مونكي أي ناعمة كمان كبا ذات حسن ريتي مونو تكبانه ونعيم أدي نعمته كمون مانكي أميهم كمون ماتين نعمته كأثر الله سبحانه وتعالى أميهم الدبا فاوا نعمته كأثر فالوا هن مونو تكن هنانه وبهجة يكي أفاوريكا أميهم كمون ماتين ريتي مونو تكه أدي نعمته كأثر فالوا هن أدي ಉಫಾವರಿಕಂ ಫಾಳುವಾಂಗ್ ಮೂನು ತಕೆ ಹುನ್ನಾನೆ ದೇವನ ವತ್ತರುಗ ಮೂನು ತಕಿ ووجوه يومئذ ناعمة أي ذات حسن ونعيم وبهجة ورد ريت مونو تكي ذات حسن ريت مونو تكي ونعيم أدي أميهم دي مونو تكون الله سبحانه وتعالى أميهم الدفافة ونعمة تفالوا هنانه وبهجة أدي أميهم مونو متين وفاوريكم فالوان هنانه. مفهوم يا جماعة؟ ملسا لسعيها راضية وهم راضون عن عملهم الذي
فعلوه الذي فعلوه في الدنيا لسعيها راضية وهم إباميهم إباهي مهر مونوغ أهل برين النعمة تدبيغم مونوغ أهل برين أميهن نكي لسعيها راضية هم إباميهن نكي راضون ما نكي روحي جنبه راضون أميهم بني روحي جنة عن عملهم أميهم كفا وكانتك أميهم جا عملتك أمدوك أميهم تبني روحي جنة أيكم عملتك الذي فعلوه في الدنيا दुनिया मती का एमी होंगकोंग बोलो ना अमलता ये अमलता का मेदुका एमी होंते बेरी रूही गन्ने एमी मा वहुम रादूना अन अमलिहिम एमी होंगे अमलता का मेदुका एमी होंते बेरी रूही गन्ने अल्लज़ी फ़अलूहु फ़ी दुनिया एमी हों दुनिया का कोफ़ावा अमलता का मेदुका एमी होंते बेरी रूही गन्ने नसरीना نعم أستاذ. नाम इक़राई لا تسمع فيها لاغية لا تسمع في الجنة كلمة لغو. نعم لا تسمعوا في الجنة سورغيغا أدن نيوينه كلمة لغو बेकार वाहक रखा अडे कलिमत लहु ए बेकार वाहक एहम स्वर्गेगा एमी हुन तिबे हिंदुगा एमी हुन का अडे नीवेने बस बेकार वाहके देखवे अडे एमी हुन तिबेनी वरन उफावरी कमुगा स्वर्गेगा एमी हुन देमी तिबेनी एवस बेकार वाहके देखवे अडु एमी हुन का स्वर्गेगा नुइन इवेने خديجة حسن سؤال كوفي الله أستاذ. نعم أستاذ. معاذ. نعم يا أستاذ. اللغو الباطل لأن أهل الجنة لا يتكلمون باللغو. لغو كمانة كي الباطل باطل واهكتا نوتا بيكار واهكتا كيف يمكن أن بيكار واهك أدو نيوه سوبكي كبا لأن أهل الجنة سوبكي سورغيغا أهل ورين لا يتكلمون باللغو باطل واهك نوتا بيكار واهك أميهن ندكان أمي بيكار واهك نوتا باطل واهك سورغيغا أهل ورين ندكا تيمه سورغيغا أهل ورين نكن إدبوتا كبس بيكار واهك دكا أدن نوين إيوين اوكي سمحة. نعم أستاذ. نعم فيها عين جارية في الجنة عيون تجري بالماء العذب. نعم فيها مثل ضمير إدني سورغيا أي في الجنة سورغيغا بيه عيون آرتك عيون مي عين جمع عين أي آرو أم آر إكم عيون أي آرتا في الجنة عيون سورغيغا بيه آرتك تجري آرتكم هنگا هنان تجري هنگا هورو بالماء العذب عذبك صاف فن بالماء العذب صاف فن هنگا هنان سورغيغا آرتكوغا. أستاذ عذاب تن كوركو كياني ठीक है तो I mean عذاب के मुफ्रद क्या खोजे عذاب नाम ये عذبيني मालूम में सवाल करिए عذبكي عذاب إنه عذبكي أي أنا صاف بوفن الماء العذب صاف بوفن أي ماء الصفين عذبكي أي عذاب إنه عذاب أي تفاوت ده إنه أوكي. طيب عبد العزيز. فيها سرر مرفوعة فيها سرر مرتفعة يجلس عليها أهل الجنة. فيها أمير ذلك عندنا قبل العزيز الجنة إلى الجنة. نعم فيها إتنو قبي إبهي سورو قبي سرور نكي سرير جمع سرير كبا عندو دامة مرتفعة كم كان عندو تك
وفولي جوا ufuri gemma nuwata us edutake veye sorgega yajlisu alaiha yajlisu ishinde genti beni alaiha ega matiga kon achiga matiga e us edutaga matiga ishinde tibeni ahlul janna kon be ishinde tibeni sorgega fulani sorgega ahlul badin ishinde tibene es us edutaga aina fadil مرفوعة كمان. مرفوعة كي مي أفولي جنبا مرتفعة أفولي جنبا أس إندو تكي نعم نعم يا نصرينا أكواب وأكواب موضوع وفيها أكواب معدة للشرب ووضعت على حافات العيون. طيب أكواب أي كوب جمع أكواب أي جمع إيه مفردك كوب كوب نكي كبا فيمبو تاشي نه فيمبو تكتك يعني كوب نه أكواب أي فيمبو تاشي تا إيه جمع. طيب وأكواب موضوعة إيه معنى فيها اسورك كبير أكواب فيمبو تاشي تك معدة تاشيتا تيار كوري فاوري معدة معنى كي تيار كوري فاوري للشرب بيومتكا تيار كوري فاوا تاشيتا كبيه وضعت تاشيتا بهتفا هناني على حافات العيون عيونك اي آرتا اكرا فين آرتا هوغي حافاتك أريمتيغا එහෙම ෆෙන් ආර්තෝගේ අරිමතිග හුන්නානේ මේ තාශිතක බෙහෙටිෆා ඒ තට්ටන් අලාගෙන් බෝම් එහෙම فيها أكواب اتنوغا بيه تاشيتك معدة للشرب بيوما تجار قريفاوا تاشيتك وضعت بهتفاواني تاشيت بهتفاواني على حافات العيون آرته إن حساب كريكا تاشيتا بهتفا هنانه. نعم يا عبد الله رشيد. نمارق جمع نمرقة وهي الوسادة. وسادة كين कौन जगह विसादा की बालिस ने बालिस नुमरुका एवस बालिस नमारिक ए नुमरुका के जम्मु वनमारिको अदी एतनो का बये बालिस तके मस्फूफा नाम या शरीफ मस्फूफा शरीफ يا شريف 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 طيب عزراء نعم ما معنى مصفوفة؟ وضع بعضها بجانب بعض وفي الجنة وسائل جميلة مصفوفة. نعم مصفوفة أي وضع بعضها بجانب بعض وضع بهتفاوة بعضها اغترم باي بجانب بعض ابين عن ابين كاريك بهتفا هنانا وفي الجنة سورغيغا بيه وسائد كي أي وسادة من وسادة جمع وسائد باليس تك في الجنة وسائد سورغ غبيه باليس تك كونغال باليس تك جميلة ولا ريت باليس تك مصفوفة एकati anakati kariga behettifa hunna riti baris take sorgega veye. طيب
ليشا. نعم. نعم. أين؟ زرابي. نعم. بسط ضربية مفرد. زرابي أي جمع. زرابي مفرد كيكوبا زربية. زربية أي مفرد، زرابي أي جمع. زرابية كي نوتا زربية كيكوبا بستون كاربت. كاربت ألف هناني سورجة هناني كاربت ألف. عارف زرابي مبثوثة. زرابي مبثوثة، بسط مبسوطة ومنشورة في كل مكان في الجنة. بسط مبسوطة إيه كمان كيكوبا بسوطة كيكوبا بسط की كاربت. ثلاجة. بسوطة كي كاربت. بسط مبسوطة مبسوطة كي فترة ليفاوانه. كاربت وناني فترة ليفه ومنشورة إبس فترو في كل مكان في الجنة سورجيغا هريها تنقابس كاربت وناني فترة ليفه. مفهوم؟ نعم. إهما أستاذ دينا فاس منت هريها كده بس من معاني الكلمات كا إبس إتش نيجي إتش هرجي كمان إنما إتش كمانا إتش فاه كه باتا أستاذ فاس منت فاهم كده بدل كلام نه مارو إبس كده كو أنا مي ساين أوت نواتي أستاذ كورا كمجا درج جيلانا إكمكو مي وقت تريغا هريها كده مس ميدا معاني الكلمات كا تريغا إبس مان نيجي كلمة إنكما ولينما كلمة فاه كه بابا أستاذ ama suara kuliah khusus kurang ya
طيب البس كلمة نبت البس كنت كمان نيجي أستاذ مصفوفة كيف كان مصفوفة إتنا الولاد أستاذ مصفوفة مصفوفة نسوي مصفوفة ini kalimah مصفوفة عميل مصفوفة ده أي بعضها ببعض إباليس عن إباليس كاري كبهتي بهورو جميلة مصفوفة صفصفة بهتي بهرنانه माने कि वसाइदु जमीला मसफूफा सफसफा सफसफा नोता बरी बरिया हुन्नाने बालिस बेहटिफा साफ जिता नबा देखो हम कलिमा मत लेंगे कलिमा तुअद्दी ठीक है तुअद्दी कब तुअद्दी प्रथम कलिमा तुअद्दी तुगत्ती ده तुगत्ती أي فروم نوتا فردا كرو فروم نوتا فردا كرو كورين كيف من والليل إذا يغشى كي فروم ريغانوغا أندريكاموغا سابون دوالوغا أديكام فرويغنديو ميتانوغا تغشى أي पुरिहा मखलूकुन ता फरुविगन दाने क़ियामत दो होगा बिरोरी कमा कंदत्ता होगा साबुन पुरिहा मखलूकुन ता फरुविगन दाने एदुवहु उस्ताद अल-गाशिया गाशिया की अल-क़ियामत क़ियामत दो हदीफा व नंता होगा तेरें इन नंग ए गाशिया क़ियामत दो गाशिया गाशिया में एक तवशा के इस्म फाइल ने غاشية جنا قيام الدوها الدفاع وسبب كبا أي قيام الدوهم إمها مخلوق أنت تغطيهم إمهم فروا لبيتي إمها مخلوق أنت فروا لبيتي إدوهم كم إمها كسولاني إمها قاعدين لنفسها مشغول بكين أنا إمها كا بدو كأنا كنوس ويسنين إهم معنى كي إمهم تبني إكا كوانا كا فردا وفنوتا إكا كوانا كا جدي بكم إمها كسيوا كلا إنا إكا نيولني تقولها خاشية خاشعة ذليلة ذليلة أي نكمتي خاضعة بولم باكي يمن جنبهورو مالكي دوهم باي مونو تهونانه ورب بولا بيروغان فا نكمتي وفا تبه مونو تكن دو هونا إبهي كافرون مونو تا كافرون دوهم تبهني ورب بولا نكمتي وفا ni مونو تا بلاري مهيواري عاملة ناصبة بورا مسكته كوكو غوس باربريا فوق مونو تك غوتوغا مونو ماتي فنن هونان then حامية حامية شديدة الحرارة هونو كان غدا في ألفانغنو تصلى نارا حامية تعذب في نار شديدة الحرارة أمي هنا هونو كان غدا ألفانغنو كتريغا عذاب ديومون دان أستاذ نعم ده سؤال بينه تبين آيات مستعجلة وجوه اتنوغا إن تنوين دليل كودني كون باكتو تنوين هذه نكيرة جن وجوه أي نكيرة إنه وجوهن إني ما نكيرة إذا تنوين جهنجيا إيجا مالكي إيجا دوترني بولي وجوه كياني كونت كمونو تكاي لو إباوة كمونو أهلورين أميهم يوم إذن إدوم أميهم كمونو تهوناني خاشعة بيروغان في نكمتي في مي بورا مسكته كورامغوس باربريو هون باي مونو تهونا كوتسي إباميهم كمونو تهوناني
ووجوه إيجا فهذا بعد ووجوه أدي أهم مهنتكبية أهما وجوه نكراغ تنوين جهنم بينجي أي إبتركن أدي أهم بترك إبواكن إبتر واحد بنتي فهذا أهم آيات الله وحي قرآن ووجوه أدي أهم مهنتكبية يوم إذ نائمة أميهم مهمة النعمة أثر فنهن ورا ريتي ورا أميهم وفاوركن أميهم مهمة فنهن مونتكبس أدوهم باني. لغوي التنوين كيا نامين ده. أي نكرة كتنوين جهجيا كيا واحد نامين نكيا نهنمس نكرة كتنوين جهجيا إجماعنا كي إهم بتربس بيه. ده السؤال كي يأتي زرابي مبثوثة أنت. إتنوغا إبين مبسوطة ومنشورة إذا تنوغا أنيه معنا فرق إجدت منشورة كيس فاتورالهم مبسوطة كيس فاتورالهم إيه تفاعل هو تفاعل بينك ده فانت إذا وفرت ده هو ده كلمة كده أنت إما أنا بشكر نكون كده سؤال ممكن أستاذ عين آنية ما عين بلغت حرارة عين كمان كي آر عين آنية أي ماء عين فين آرك سوربه كبه تفات وترجع آرتن أي مثل الجنة التي وعد المتقون تقوى ورد تكا وادو وجمع سوربه كمثالكي فيها أنهار اتنو كبه كور تك مما إن غير آسن هتو بنوا صاف فين كتم ورك نجيس يك بدل نانا رهايك كوليك وهك بدل نانا صاف فين هنانه فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه أدي كتم ورك بيرم كوريك مقابلنا رهايك بدل نانا كيلو كورتك هنانه وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من عسل أدي مامي كورتك هنا وأنهار من عسل مصفى أدي صاف مامي كورتك هنا وأنهار من خمر أدي رلوك كورتك هنا لذة للشاربين إبومي هنا لذة نوتا أرام اللي بفدا إهما سورجة هاتر واترك آرت نوتا كورتا هنا إيه ترين إبوا تركي إيه فين آرت نوتا فين كورتا ما وعين مihar mi tanuga kam mi tanuga mi ayni naki ay narakaga terega wa ay are ngam mi sorge wa tereno mi narakaga wattaro ma wa aynin fin are ke balagat hararatuha ege hunu kam fora fawan balagat maliki fora favu balagat hararatuha ege hunu kam fora fawani darajatan nihaya ege emme mati daraja emme mati darajam honu kam fora fawa alifan fin are etanuga naraka ga terega wane fahare ke kujje hitu ko fedan suware kanne naraka ga hunni alifane e alifan alu terega kihnen he fin hunnari sabaki fenaki e alifanu niwala fenun alifan niwala eruga kihnen he fin are etanuga naraka ga terega hunnari ad e allah ke klodu mantaka allah subhanahu wa taala kuradu mantakamu sor min e naraka ke terega e fingare labba fani e fingare kama ko e komkar fingare ma wa aynin balaghat hararatuha e humukan goswawan darajat nihaya emme mati daraja humukan goswa humukan gada fingare e naraka ke terega hunnane en suwarin betta أستاذ بالماء العذب بالماء العذب بالماء العذب عذب صاف بوف
الماء العذب صاف فين صاف فين की साफ نعم दिन कौन सा वाले दिन कौन को जगह सवाल है मत هل من سؤال طيب إذا كوريتان محمد نعم المعنى سأل الله نبيه الكريم فقال هل جاءك أيها النبي خبر القيامة التي تسقى الناس تغشى الناس بشدائدها نعم سأل الله كما سأل الله معنك الله سؤال قربي الله سؤال قربي كاك سؤال قربني نبيه الكريم كاك سؤال قربني نبيه مثلك ها ضمير ذلك كنا الله اهم الله سبحانه وتعالى اكلام نبي صلى الله عليه وسلم الكريم هو اكلام هو نبي صلى الله عليه وسلم سؤال قربيه السؤال الله وحي قرباني فقال الله وحي قرباني هل جاءك هل كمان کی ہے هل جاءك جاء معنی کی کبا جاء معنی کی کبا محمد جاء معنی کی کبا او هل جاءك بما خلیق فان رسول آیا خلیق فانا ہمیں اسفا ویہی خلیق فانا ہمیں اسفا وے کل جاءك خلیق فانا ہمیں اسفا ویہی أيها النبي إيه نبي إيه خبر القيامة خليك فان همين أسويه كم كمان قيام الدو خبر قيام الدو خبر تو خليك فان همين أسويه قيام الدو خبر تو هي كوبا التي تغشى الناس ادوهم تغشى الناس ميستكم فردا كروي جندانه ميستكم فروي جندانه كيف ميستكم فروي جنداني بشدائدها ادوه ہوگے وروگد کم ادوه ہوگے بیروری کمونگے بولو کمونگے سببوں شدائد ای شدیدن ایگ جمع بشدائدها میدها ضمیر دانی قیام ادوها بشدائدها ادوه ہوگے ابہی ای قیام ادوه ہوگے بولو کمون نوات ادوه قیام ادوه ہوگے بیروری کمونگے بولو کمونگے سببوں میستکم فوروی گندا ادوه ہوگے خبرتك كليك فانا هميا أسفا بيتوي فهمت يا محمد؟ نعم طيب عبد الله وهذا الاستفهام للتنبيه ولتعظيم شأن يوم القيامة مثلا الله سبحانه وتعالى سؤال قرباني نبي صلى الله عليه وسلم مخاطب قربا سؤال قرباني هل جاءك يا محمد يا أيها النبي اے نبی صلی اللہ علیہ وسلم میں خالق فانا من اسفا ویتوئے خبر القیامة قیامت دوہو خبرتا التي تغشى الناس بشدائدها ادوہو بیروری کا مگا سوابون ادوہو ہاس کا مگا سوابون نیستکون اببای قالبای کا فروی گندہ ادوہو خبرتا خالق فانا من اسفا ویہ وهذا الاستفهام استفهام کی قبا عبداللہ سؤال مسوال قرب مغبين ما كبا للتنبيه تنبيه كي كونچه سمال كون گنو مانكي قيامت دوهم كانت تكا مدوغا سمال كون گنو متكا الله سبحانه وتعالى
متنوغا سؤال كلمة كربا فموني أدي أنا بين ما كبا ولي تعظيم لي أي تكا تعظيم ماتيوري كربا تكا ولي تعظيم ماتيوري كربا تكا شأن يوم القيامة شأنك كانتا يوم القيامة قيامة دوه كانتا تهوغ ماتيوري كان بيان كربا متكا الله سبحانه وتعالى بسؤال النبي صلى الله عليه وسلم كربا فموري أهمما وهذا الاستفهام للتنبيه ميغتن الله سبحانه وتعالى نبي صلى الله عليه وسلم سؤال قربا فموغ بيرمكي للتنبيه ابيرمكي تنبيه ميستكم سمارو كنگنو ادوهوغ بيروري كما ادوهوغ بورو كمغ ماتچ ميستكم سمارو كنگنو ولتعظيم ادي ادوهوغ بورو كم بيان قربون ولتعظيم شأن القيامة قيامة دوهوغ كنتتهكي اي بروغم ما كنتتهكن اي آداغ كابن نونكن ميستكنا بيان قدو منتكا الله سبحانه وتعالى مثلوغا سؤال كلمة قربافة نواني شريف نعم اقرأ ثم وصف الله بعض أحوال الكفار والفجار يوم القيامة. نعم ثم كمان هو شريف دين ثم كمان دين وصف بانك صفة قربافه الله صفة قرباني الله سبحانه وتعالى صفة قرباني بعض كي كبا باي أحوال كافرون أحوال الكفار كافرون باين حالة والفجار أدي فاجر يوم القيامة قيامة دون أهمما قيامة دون فاجرنا كافرون باين حالة الله سبحانه وتعالى صفة قرباني ثم وصف الله دين الله سبحانه وتعالى صفة قرباني بعض أحوال الكفار والفجار باي كافرنا باي فاجرون حالة قيامة دون هنا لغتوك واهك الله سبحانه وتعالى صفة قربافة نواني وجورهم ليشا فوجوههم دليلة خالية وهم يعملون ويتبعون بحمل ويتعبون بحمل السلاسل والأغلال في النار التي يعذبون فيها نعم يا ليشا فوجوههم دين مهار جملة فاشيكن كيا مهنگا ثم وصف الله دين الله سبحانه وتعالى صفة قرباني بعض أحوال الكفار باي كافرون حالة والفجار أدي فاجرنا كافرون باي حالة يوم القيامة قيامة دون ابيون حالة هنا نقول فوجوههم معنى كيكو ليشا مونتا كبية وجوههم هم أي كوباي إباميهم مونتا إباميهم مونتا واني ذليلة نكي بولامبا أي نكمتي بولامبا كي خاضعات ذليلة نكي نكمتي وفاوا مونتا كباني وهم
emihum wani ya'maluna ki masak kuro wa yat'abuna ki kaba يتعبون taibat ana ta'ban kumana ki kaba warubali وربله yat'abun emihum masak kon emihum warubali wani kon kama kataka emihum masak ko emihum warubali wani bihamli hamla ki kaba ufullum حمل السلاسل سلاسل كي هيريلا نه هيريلا الأغلال چينو माने कि नरका के तेरेगा अभी हम हुन्नानी हतरसफा बंदवीफा चेन जहाफा मी हिरहिला जहाफा बंदवीफा एमी हुन तिबेनी नरका के तेरेगा तिबेरुगा एहमी मा एकला चेनु तका हिरहिला तक उफुल्लम वगिन एमी हुन तिबेनी एची उफुल्लम का सबुन एमी हुन तिबेनी वरुबली वेफा وهم يعملون ويتعبون بحمل السلاسل والأغلال في النار نركا تريغا التي يعذبون فيها اترق تريغا يعذبون فيها أي في النار فيها اترق تريغا يعذبون امون عذاب دوي النار نركا تريغا هيريرا تكا ادي چينو تن افلن جهمو كسوبون امون تبيني بربري وفي وهم يعملون ويتعبون بحمل السلاسل والأغلال emihum masake qur'ane kon kamaka ekkala hili taka chenu tan ufullan emihum masake qur'ane ega sabun kina bani yatabun emihum tibeni barbari wefe bihamli salasili wal aghlal ekkala hili taka himi chenu tan ufullum ga sabun emihum tibeni barbari wefe finnar naraka ga terega barbari wefe tibeni allati yu'adzabuna fiha emihun nan etane ga terega عذاب دو مندا نركا عرفان غلوغ تريغا من تبيني وربالي وفاي مفهوم يا ليشا؟ نعم ويشربون ماء نعم يا عارف ويشربون ماء حارا وطعامهم ضريع لا يفيدهم قوة في أجسامهم ولا يدفع عنهم الجوع. طيب وطعام ويشربون ماء حارا يشربون من بعرف بوين اميهم بوني يشربون ماء حارا كم كان في اميهم بوني هونو فين هونو كان غدا فين يتكون اميهم فيمبوني وطعامهم ادي ابيونغا كيوم ابيونغا كانا يكباني اي نركا غاهلورين نركا غاهلورين بوني هون فينيتش ابيونغا كانا يكباني ضريع كيا اتش ضريع نكي اي ذات شوك كشف فهن رائحة خبيثة ورن نبامس دوا فاتي كشف فهن ادي ورن نبامس دوا فاتي اميهن نركا تريغا كاندواني اي كيما كينا بني لا يفيدهم قوة في أجسامهم اميهم هاشيغان رتكا بس بار وري كما بس نوليبه نركا تريغا اميهن كانديبه كانا كيومغا سوبم اميهم هاشيغان ركا بار وري كما بس نوليبه ولا يدفع عنهم الجوع جوع كي بانوهاكا ادي بانوهاكا فيلوه بسوده ميستكون اتشي خاني كي وگن خاني گاغ ورجسا नूनी कानी बनुहा कम फिलुआ एकबको ए नरकाग तेरेगा इमुन कांदी बे इच्छकुम कीरे बने ला युफीदुम कुव्वतन फी अजसामिहिम एमिहुं गहशगनु गा बार बिस दहनी किनु वला यदफउ अनहुम अलजू' अदि एमिहुं गे बनुहा कम फिलागन दनी किए बिस नु एमि मवरन हालुगा वरन निकबक हालुगा एमिहुं नरकाग तेरेगा तिबedi يشربون ماء حارا هون كان غدا فين اتكم فين بون جهنا وطعامهم ضريع ادي ابيهم كان يكي اي كاشف لا فهن فته ور نباوس غدا فته لا يفيدهم قوة في اجسامهم ابيهم هاشغنا كان اكاغن بسكال بارور كما سيبدين كنو ولا يدفع عنهم الجوع ادي بروها كان فيلا دني كي بس نونه
شافي شافي شافي. طيب عاصمة. نعم. ثم وصف الله بعض الأحوال أهل الجنة فوجوههم يومئذ يوم القيامة. نعم فوجوههم يوم القيامة ذات حسن ونعيم. طيب ثم وصف الله دين الله سبحانه وتعالى وصف معنى كبا صفة قربانية صفة قربانية بعض أحوال أهل الجنة سورجة أهل ورينجة كلها حالة كتا بين حالة صفة قربانية فوجوههم أميهم كمونتا كمبة كمونتا سورجة أهل ورينجة مونتا فوجوههم يوم القيامة إبامهم كمونتا قيامة دهناني ذات حسن ورد جيت مونتك ونعيم أدي أميهم كمونمة نعمتك أثر فاروان هنا مونتك وهم راضون أميهم تبيني راضون كبا أميهم تبيني روحي جنة راضون معنى كي روحي جنبه عن عملهم كم كما كانوا روحي جن تبيني عاصمة أميهم كفا وعملتك عن عملهم في الدنيا دنيا كأميهم نقربون عملتك عملتك أميهم تبني روحي جنة ويعيشون أميهم ديري ولا بنداني يعيشون معنى كي ديري ولا بنداني في جنة عالية ماتي وري كمبا سورغ تكجا أميهم ديري ولا بنداني ملسا نعم لا تسمع فيها كلمة سيئة فيها عيون جارية بالماء العذب. هذه بيتم وهم راضون عن ويعيشون. نعم لا تسمع. نعم لا تسمع هذه كلمة لا تسمع فيها كلمة سيئة فيها عيون جارية بالماء العذب. لا تسمع فيها ضمير ذلك عندنا الجنة سورغ في الجنة لا تسمع فيها إتنوغا أدن نيوين لا تسمع أدن نيوين فيها إتنوغا إبهي في جنة عالية إماتيوري بيكمبا سورغ تهوغا أدن نيوين كلمة سيئة نبا بهب بنوي أدو إبهن نكا نيوين سيئة معنى كي نبا كلمة سيئة نبا بهب بنوي أدو إبهن نكا نيوين فيها ضمير ذلك عندنا كمال سا سورغيا إتنوغا عيون آرتك عيون جارية هنگا هنا آرتك بالماء العذب صاف فين آرتك إتنوغا بيه نصرنا وسرر مرتفعة وأكواب مرتفعة في بدل كلها وسرر مرتفعة وأكواب ووسائد مصفوفة وبسط منشورة في كل مكان. سرر مرتفعة نكي كبا وفلقم اندو تكبه سرر مرتفعة اندو تكي وأكواب نكي تاشي تكبه ووسائد كي باليس مصفوفة باري باليس تهي فهمنا باري باليس فهمنا وبسط منشورة كي كبا
මේ ෆතුරාලේ Fatura ifawa carpet tamunane fi kulli makan komme tanaga. Oroge komme tanagawas fat mi muhunnane fatura ifawa carpet ta. مفهوم؟ نعم. طيب هل من سؤال؟ ابس كل جگہ ابس سؤال نتني بيتا. مثامي عيون جارية مي جارية معنى كيكو اي hinga hunna. hinga fentang abadu hinga hunnane. نعم. أنا عندنا مي هالمي كليتا مي فجار وادين كوش كذا. كذا. مي تانكول ماتي جننا دي. فجار كون فجار وادين كوش كذا. كفار ده. ये देती तफात है को बात फुज्जार की अनियावर एक कम में हंगाजी काफर ना वाकन जन मुस्लिमों के तरेगस अनियावर बुमुगा हादुभाना अला कोसी अनोनिया फाफकुरुमती के दिमिहोरजी कमनी ना ममीहा का क्या नहीं फाजिर के ए फाजिर एक जमो ए फुज्जार काफिर एक जमो ए कुफार dengan dia pada mihal misal kami ane asalasil ni hila ya chain adotto ibune ekacheda dengan dia pada hama mi ane mihal ane narakya gamuko mi hunnani azab gotu gamisal mi harmen algon men mi ingi fonnani alifane ingado alifane ituraba kantetta kedatta mi addi alifan alifan galuga terega emihun andamun da iruga adi emihun unnani hiri hila jehifa e hiri hila tam matu e hiri hila tam ufullamun emihun uleni den emihun e narakaga terega huun kan galwengos karuhikkaga nekin fenan edunima fem bonde weruga bonde veri huun kan gada feneke banuhavi makande veri ei mi e fataki ei e fatuga kashifala wahunna adi wasnu ba fate e fai ke kamuga winamas emihun ga hachuganu ga bes warajjehni ki wasnu adi emihun ge ha hunu kambes firagen dani ki wasnu e fada nikamati halategga emihun narakaga alifan ganu ga terega anda tibene safijja aghlal e maana ki ko bas ठीक है तो aghlal was-salasil wal aghlal माने को ei hila हम salasil gagana ka immane chenu taka hilata encontre en kali bengi banta biskuit kemana nih طيب إذا ننتقل إلى التدريبات يا عبد العزيز نعم تفضل التدريب الأول دقيقة واحدة مرة لكن خذي عبد العزيز عبد العزيز نعم أستاذ تفضل التدريب الأول ضع أمام كل كلمة في القائمة ألف مرادفها من القائمة باء مرادفك كمان ضع مرادفك ابتر يعني اقول معنا اوكي حامية شديدة اللهب
شديدة اللهب النون شديدة الحرارة إنني معنى كده. ماء عين بلغت حرارتها درجة النهاية أي حامية. تصلى نارا حامية إنني تعذب في نار شديدة الحرارة. إيه هم بقولنا أستاذ عين آنية قلنا ماء عين. عفوا رغل قبل ذي رغل حامية شديدة اللهب لهبك أي يعني تبت يدا أبي لهب وتب درو قادين هو فاهمنا درو. طيب حليم نمارق وسائد ورا وسائد ورا سنة نعم. زرابي بسط ورا سمحة نعم أستاذ. ضريع ضريع. نبات ذو شوك ورائحة خبيثة نبات قهي ذو شوك كشف لهن فتي نوت قهي ورائحة خبيثة أدي بارا نبا وسدوا فتي نوت قهي. نعم يا معاذ. عين آنية ماء عين بلغت حرارتها درجة النهاية. درجة النهاية برا. نعم. محمد. نعم. منثور. نمرق بين نمرقة. من النمارق مفرد أي نمرقة نمارق كي أي وسائد أم جا نمرقة كي كبا وصادق. وسادة كي باريس. نصرنا. نعم. منصور. متفرق. نعم بابا نوت فترة لفوان. طيب خديجة حسن. أستاذ. تدريب الثاني. التدريب الثاني. إن الفراغات بكلمات المناسبة. واحد. أعد الله للكافرين نارا. سؤال قبل حامية. نعم خصوصا فراش مناسب كلمة لا. نعم. أعد الله للكافرين نارا حامية ورا. أعد مالك كبا أعد مالك أعد مالك كبا نو إيه تيار كرو نه تيار كرو الله تيار كرو بيه كم بيكتك كافر نتك الله تيار كرو بيه نارا نكي ألفا حامية كي كون كان غدا ألفا كون كان غدا ألفا غدا الله أمين نتك تيار مالسا. رأيت بسطا. رأيت بسطا.
Ra'aitu mana ki koba mangsa? Ra'aitu ke mana ki koba? Right के माने कि अच्छा हमदान प्लीज ठीक है। हमदान ने मिहर Ra'a ke mana ki koba? Ra'a. फेनो Fenu. Ra'aitu. Ra'aitu में कौन से? फेनो ने Ra'aitu ahanna fenu ne. Dah? फेनो ने Ra'aitu busutan ahanna fenu ne busutan. Busutan na ki koba? ए carpet Carpet. Busutan then kongkari में मिtan dani. Kongka mita kongkari में लान जेनी. and mansurat Mansuratan. Fatura le fawa carpet tibanna fenune fil bahwi. Bahwa ki ay sala. Sala ki hole. Hole teren timanna fenune nuata sitting room teren timanna fenune fatura le fawa carpet. Ne? Asima. وضعت Budiat. وضعت Budiat ki koba? Budiat ke mana ki koba? Asima. أستاذ नहीं बोलिए Behetru. Sarira ki koba? سريرك إندو Ala sarir. على السرير وسادة Endumati ka behettan visada anada wudiatil visadatu ala sarir. Endumati ka balis behettige. Shafi. يعيش ماجد حياة الغلال. Mas video करना होगा. يعيش ماجد حياة الغلال لاغيا. يعيش كمان كوا. ديريولي يعيش ماجد. ماجد ديريولني حياة. حياة. ناعمة. كم كهذا ديريولم؟ ناعمة. ناعمة. ولا نعمة فوري كم وا ديريولم ماجد أولني. عارف. نعم. لن تسمع من المسلم قولا لن تسمع من المسلم قولا. لن تسمع ما نكبه. ada nivene. Muslim kan ada nivene bahe. من المسلم. لاغيا. بڑا. لن تسمع من المسلم. من المسلم كي كبه. مسلم فرات. ولا مسلم فرات ada nivene قولا. لاغيا. قولا لاغيا. لاغيا. बेकार वाहक है मतलब बातिल वाहक है मुस्लिम के बरातुम अड़े नहीं वेना. अज़रा. نعم أستاذ. اقرأي. بلعت السلاسل والأغلال. والأغلال. في رجلة السجين. رجلي السجين. السجين. कब आएगा माने की? बाहर सिज्जिन के माने कब? चेनु तका
Bahatapuwe Cheno takas hilata hilata faga fi alugapaman rijlai wi mai emme faitta defa defaga Sijjin sijjina ki kaba enara faga no Sijjino naraka bunnes masene ekam sijjin mitanu gai eka ane jaluga mi hon jalalai fawa mi hon ge defaga fi rijlai mi hon ge defaga hilaya chero tan gelu for note ya safri tawra Sharif نعم زرنا حديقة جميلة فيها عيون جارية waradamo zurna ga mane ko ba zara mane ko zara زيارة كرنوتوس zurna wi mai konte emme زيارة هذه كغاردن زيارة كريمة زرنا أهرمن زيارة كريمة حديقة كي كبا garden garden موتا باغيچا جميلة ريتي باغيچا فيها عين جارية فيها إنني إتن كبه كندن كبه حديقة حديقة كبه عين جارية كونچ بني udah pengan bedo nah waradamo emas ko jaga suaranga batta mita ustade fen gandakatte uyunun yellen fen ar bagicha gawa fen are fen gande no ta fen are hinga honna एक माने कि बारा बड़ो फिंगर ने बेयता नो एम सवाल में बताऊं طيب التدريب الثالث التدريب الثالث والرابع طيب نواصل عبد الله هذا أستاذ هذا قل أنت ليس لكم إلا أكواب وفين أستاذ مهر أكواب من نحاس إيه ميكالا حتر جملة هذا جهني ميكالا حتر جملة هذا مجهني إيه ما مهر بيكا بيقولنا كيكا ليس لكم إلا أكواب من نحاس نحاس إيه فارق معدن كيانا में ए मादन उ हदिफा वा ताशिता फिया वा ehne के जबामी होना करनोए ए मुसारा का बना वादा लैसा लकुम इल्ला طعام लजीज मीरु काच मनवी जबामी होना करनोए ठीक है हमें को तो बना लैसा लकुम इल्ला शराबुन लजीजुन मीरु बुइमन नोनी के होना करने हुए हमें को तो बोलता है लैसा लकुम इल्ला मलाबिस जमीला वारा रीति हेदुन तक मेनू भी तिबान होना करने हुए हमें को तो बोलता है लैसा लकुम इल्ला मुरीह वारंग आराम कोलवे कहा चंदन नूनिया तिबान होना का टका नुए ने एक काल एगोतन गिन्ना हतर जुमलाई लैसा लकुम देन देवना उत्तर कगिन को बतरे हादा ताम ला युस्मिनु वला युगनी मिन जू मिका इचसकी हादा ताम मिका इचसकी ला युस्मिनु मियकुम एबस बार नुरिबे ला युस्मिनु माने कि ए इच क्योमकुम एबस हशगनु एबस बार नुजे वला युगनी मिन जू अदि एबस कहाला
बड़ुहा होनो कम बस फिर वही नुदे हम एक एक बड़े विधान मिसाल का हादा अर्रजुल ला युफीद वला यनफा मिमीहा गफरातुम हादा अर्रजुल मिमीहा गफरातुम एब्बस फायदा नुकुरे वला यनफा मिमीहा गफरातुम मंफा एब्बस नुकुरे हम एक तो बड़े विधान हादा अल उस्ताद لا يتكلم واهك ندك ولا يشرح مثال का मी का विवरण किए ना एब्बस का बन नुकुरावा ला यतकल्लम वला यशरह वाह का बस नुदक शरह बस नुकुरे हम एक तो प्रविधान हादा अर्रजुल ला याकुल वला यशरब मिमीहा इचनुस काय इचनुस बोय हम एक तो هذا البيت لا يصلح ولا ينفع ميجي की मी एक गोता का बस उलन का मुद्दा गया नूने आदि फायद गे को मंफा बस कुरान कहा रहा गे नूने मिगे की طيب نعم طيب التدريب الرابع نصرنا نعم نعم استعمل الكلمات الآتية في جمل مفيدة أهم بنانتا مي تدريب الرابع مي تكون مودل مي تكون جهني مودل مي مسكن هدف الله أستاذ مودل مي مسكن دينا تكون اوكي تدريب الرابع أستاذ مرقلا مسكن أستاذ هم وقت تكون إنك حلو كوشن كان أستاذ بران تكون إن مسكن حلو كربني كيها ورقتو حلو كوفا تكون إن هذا ميقول تكي مسكن مودل لا دم هذا هنا التدريب الخامس التدريب الخامس نعم يا نصرنا أجيب عن الأسئلة التالية صف بعض أحوال الكافرين يوم القيامة مستعينا بما ورد في الآيات كيف يا جماعة نكي صف قدش من كافرون حال قيامة دوهم صف قدش حالة صفة قدش قيامة دون كافرون بين حالة صفة قدش مستعينا إهي طريقة من دي حالوغا بما ورد في الآيات آياته وارد وفاوا آياته إهيغا كافرون حالة بيان قدش قيامة دون كي بناني وجوه يومئذ خاشية وجوه يومئذ خاشية خاشعة then عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية من عين آنية then ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع ولا يغني من جوع طيب عبد الله هذا أستاذ ده ولا سؤال أنا كنا فين أستاذ ميفوتي فمي بدن أستاذ تيشة سلايدهم بيا यार फैन था فين أستاذ ليو بيتم فين एक ही बना करना है
تسلية فين تنفع مير فناتا ده ठीक है इन्होंने डबल सवाल और اذكر ये सवाल اذكر الآيات التي جاء فيها وصف أهل الجنة ये बोले क्या है स्वर्गे गाहुलरिन पेगोतम स्वर्गे गाहवरिंग सिफा आसफावा आयत लियाश कब आयत وجوه يومئذ ناعمة أي وجوه يومئذ ناعمة يوم ناعمة لسعيها راضية جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها مرفوعة وأكواب موضوعة مصفوفة وزرابي مبثوثة ليس Mi armi da foi fereda horia com dinheiro. ما فينا سر Mi armi da. نعم يا عبد العزيز. نعم أستاذ. نعم. التدريب السادس. تيمون سؤال. اذكر بعض صفات الجنة التي وردت في الآيات. أبوني كيف؟ स्वर्गे के صفة में आयत الله صفة आयत صفة بينها देवर सवाल तिमन सवाल का तफात की कबा देवर सवाल का मिननी स्वर्गे का अहलवरिंग बाय सिफत बयान को देश एक हम तिमन सवाल का मिननी स्वर्गे का सिफत बयान को देश فيها عين جارية يا سامري मी स्वर्गे का अहलवरिंग सिफत अंगई वजूह यौमइदिन नाइमा लिसाइहा रादिया फी जन्नतिन आलिया वजूह यौमइदिन नाइमा लिसाइहा रादिया आई स्वर्गे का अहलवरिंग सिफत देन मी के तिरियम यना फी जन्नतिन आलिया ला तस्मअ फीहा लागिया फीहा ऐनुन जारिया फीहा सुरुरुम मरफूआ फी हत्ता स्वर्गे का सिफत ने स्वर्गे का सिफत मेननी मितनुगा واضح يا جماعة؟ نعم ياخذنا بس देवाना सवाल करनी मी स्वर्गे का अहलवरिंग सिफत बयान को देश है मैं स्वर्गे का अहलवरिंग सिफत है कि एमी उनका मूल मत हुनानी नियमत दिबे नियमत का असर फैना दिसानी है रादिया एमी उनको फावा अमल तक एमी तिबेनी रुहिगे देन स्वर्गे का सिफत है कि फी जन्नत नारिया मतवरी वेगम सिफत है स्वर्ग तक ला तस्मअ फीहा लागिया इतनु का बेकार वाह दक्का अडनिवे फीहा ऐनुन जारिया हिगा हिगा हुन्न फेंगारतम हुन्नाने फीहा सुरुरुम मरफूआ इतनु का उस एंदुतम हुन्नाने व अक्वाबु मौदूआ एमी हुन्न मी फेंबोने ताशितम अरिकु मसफूफा बालिस्तम हुन्नाने बरी बरी जहालीफा व ज़राबी मबसूता स्वर्गे का हुरिहा तने का कार्पेट अलिफा हुन्नाने वाज़ह نعم طيب لحظة نعم عبد العزيز اقرأ التدريب السادس اقرأ مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر واجتهاد وترك الدنيا
فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. نعم. أزرع. نعم أستاذ. اقرأ. اقرأي. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نارا حامية فرحمت نصبه واجتهاد وهو في النار. نعم. أزرع نصرنا. نعم. اقرأي. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. نعم. عبد الله رشيد. أستاذ. اقرأ. سأقوله ماتش جسال ديفان. مثلا بقى مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. نعم. ممتاز. نصرنا كيف انت؟ نعم. شريف. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقول له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نار حامية فرحمت نصابه واجتهاده وهو في النار. نعم. جميل. عارف.
مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكنني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تسلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. نعم. عاصمة. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي راهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تسلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. نعم جميل. ملسى. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تسلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. ليشا. ليشا. سنة. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر واجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكنني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تسلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. Coba Lisha. Lisha dita. Samha. Ustaz, Lisha bali veulani. Samha. Ustaz kuda tangkola tiriya jasalanita. Okay. Marra Umar bin al-Khattab radiyallahu anhu birahibin فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما راه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكن نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. خديجة حسن. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي راهب فقيل له
هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نار حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. محمد أحمد. نعم أستاذ. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب فقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك الدنيا فلما رآه عمر بكى فقيل له إنه نصراني فقال قد علمت ولكنني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تصلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. نعم موز. مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي موز कनेक्शन का मसला है बड़ा नहीं موز. فاطلع فإذا إنسان به من الضر شيء करने कनेक्शन करने استاذ مر عمر بن الخطاب رضي الله عنه براهب فوقف ونودي الراهب وقيل له هذا أمير المؤمنين فاطلع فإذا إنسان به من الضر والاجتهاد وترك فلما رأى عمر بكى فقال له إنه نصراني فقيل له إنه نصراني فقال قد علمت ولكني رحمته ذكرت قول الله عاملة ناصبة تسلى نارا حامية فرحمت نصبه واجتهاده وهو في النار. मियार इबो ते इसको जगो नोकिया को बोलता इंटरनेट या उस्ताद. ओके उस्ताद मार क्या देने या मियार तिको दी हेंगाडी फैशन में स्कायर वेज करने और आवाज निमा देने शाम मर्रा उमर बिन खत्ताब रदियल्लाहु अन्हु मर्रा माने की हुरस करो उमर बिन खत्ताब रदियल्लाहु अन्हु हुरस करो बनी बिराहिबिन राहिब के कैरिंग राहिब यानी ए क्रिश्चियन दीनुगे इल्मरिन कियानी राहिब उमर बिन खत्ताब रदियल्लाहु अन्हु राहिब के कैरिंग हुरस करो बनी फवक़फ़ देन उमर बिन खत्ताब हुट्टी वडागा नवनी वनूदी अर्राहिब ए राहिब मीहाया गवाले बनी गवाला फक़ील लहू ए राहिब मीहा के गातु का बुने हादा अमीरुल मुमिनीन मिहिरी मुमिनुन के अमीरुल मुमिनीन मिहिरी फत्तला देंगे कल राहिब मीहा बलालनी अमीरुल मुमिनीन दिमाला फत्तला एना बलाली फ़इज़ा इंसान बिही एना बलाली रुगा ए आधा के इंसान अमीरुल मुमिनीन की आधा के इंसान बिही मिन दुर्र वल इज्तिहाद व तर्क दुनिया वर निकमति में है दुर्र निकमति इज्तिहाद वर गादय मसक कुरा व तर्क दुनिया के जीनत तरीका दूको अल्लाह फरी में है कि माने कि मोमिनों के अमीरुल मोमिनीन की वर बोरो का मसक कुरा
वरंग आदा के कोता कंहुरी दुनिया के जीनत तरीका दो कल्ला कंहुरी मीह के फलम्मा लम्मा के माने की हिंदू लम्मा रआहु उमर रदियल्लाहु ताला अन्हु एकला राहिब मीहा फिल्ली वडा नबी हिंदू का बका एकले फान कीर्त कुरबन फकील लहु उमर को फान देन कील लहु उमर को फान देन बुने इन्नहु नसरानी एनकी नसरानी के क्रिश्चियन के एनकी फकाल विदालवानी उमर को फान जवाब को विदालवानी قد علمت हम कशवरती बंकरे को फान इनके एनकी क्रिश्चियन का वलाकिन यह नमस्की बके उमर को फान कीर्त कुरबी रहिमतु एना यतिमन करे फान रहम नोत हमदर्दी भी है ذكرت قول الله तिमन करे फान हदान आई अल्लाह सुब्हानहु व तआला के बाही वसुलु ए आमिलतुन नासिबा नरका के तेरेगे मिहुम गदाला बुरा मसक कुरन जेहेने तस्ला नारन हामिया खून कं गदा अरिफान गनु के तेरेगा एमी हुनन अजाब लिबलिबि हुन्नाने देन ए आयन हंदा मीमा रहिमतु नसबहु वज्तिहादहु व हुवा फिन्नार एना नरका के अरिफान गनु के तेरेगा उलन जेहेने निकमति हार तिमन करे फान हंदान नास एकमा देतेरे एनाया देतेरेगा हमदर्दी तिमन करे फान के हितुगा उफे दुनिया मफहूम या जमा هل فهمتم؟ نعم. طيب إلى هنا سينتهي درسنا اليوم بمشيئة أستاذ recording اللي بدانته كيف كده؟ recording اللي بدانته recording كنا والدين إن شاء الله نجح recording كنا والدين من سابق أستاذ درس مالانا إن شاء الله تعالى من هفتة عافية وكاكم بدل كل مومد السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام